آئی گئے اساں جیہڑی چھترو مشہور دکان ہے سموسہ چاٹ شعیب مغل۔ تے دکاناں چ تھوڑی جی انہاں چینجنگ کیتی۔ جلنے آں ہن اندر، تکنے آں کیا کوئی ورائٹی نویں ہے۔ آپو لگے وے کم کری دے۔ کیا حال ہے جی؟ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک جی۔ یہ بڑی تبدیلی دکاناں وی کیتی نے۔ جی بھائی، چینجنگ تھوڑی کیتی نا۔ کیا کیا سسٹم چینج کیتا نے؟ یہ بھائی رنگ روغن لایا نے تے شوٹے شوٹے ٹھیک کرائے باہر جڑے ہن۔ تے دوا نمبر ورائٹی جڑی ہے کوئی چینج کیتی، اور بتائی ورائٹی۔ کیا کیا ورائٹی؟ چکن سموسہ، ویجی سموسہ، فش سموسہ، چپس، فنگر چپس، گول چپس ہے، ٹھیک ہے سر، فش کباب ہے۔ تے ادھر چنا چاٹ، فروٹ چاٹ، باہر ورائٹی جوس، لسی، ہر چیز انشاءاللہ لبسی۔ اس نا مطلب ہر چیز اساں کو لبسی۔ انشاءاللہ لبسی۔ باہر تو کوئی سارے جڑے جوس ہے سارے؟ ہر چیز انشاءاللہ لبسی۔ مینگو جوس ہے، ٹھیک ہے، کیلے والا نے، یہ جوس سارا کچھ سسٹم ہے۔ اوون ہے، تکہ بوٹی لبسی، لیگ پیس، ٹھیک ہے، آٹھ ربر فش بھی لبسی، اوون ہی جتھے لائی دا ہے سارا کچھ۔ اے سر عوام واسطے جانی سمجھیو، پورا ورائٹی جڑی نہیں۔ اے تکی سکنے جڑا سامان لگا وا، شیشے لگے ہوئے جے، موسم جڑا ہے گرمی نے جے مکھیاں نہ اندر جان۔ ہاں، 10 روپے در۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ نہ کرے دا۔ برادر۔ جی۔ ٹائمنگ کیا نے؟ صبح 8 سوں شامی 5 بجے تک۔ ٹھیک ہے۔ شامی 5 ہی آ۔ جی، جی۔ نائٹ کونی؟ نائٹ کونی۔ کلے بندے ہو نا؟ کلے بندے، ساری گل ہے۔ کم کرنا ہونا۔ سموسے کتنے روز نے تیار کری ہونے ہو؟ انشاءاللہ 150، 200 لانے ہونے ساں۔ اج پہلا دیہاڑا آ، تے تکنے پھر روٹین، وہ مچھی والے نے، یہ چکن والے نے برادر جی مسالہ، اے سادے نے۔ چکن کتنے، سادے کتنے؟ 4، 4 درجن جڑے نی چکن والے تے 4 درجن فش والے، ٹھیک ہے؟ تے 6، 7 درجن اساں سادے اج بنانے پے آں۔ اج پہلا دیہاڑا ہے۔ پہلا دیہاڑا، پہلا دیہاڑا اوپننگ ہے، اس واسطے جڑا نی کیا کیا ہے سموسیاں نا ویسے ریٹ آ؟ ریٹ وہ پرانا ہی ہے سر، 30 روپے فش والا بھی، 30 روپے چکن والا بھی، 20 روپے سادہ، وہ ریٹ چلے گا۔ ریٹ اوہی ہے؟ ریٹ اوہی ہے۔ مہنگائی ہوئی گئی، پھر بھی تساں نے ریٹ اوہی ہے؟ سارے اوہی ہے برادر جی، انشاءاللہ۔ عوام نا تعاون ہے۔ اج رمضان تو بعد اج پہلا دیہاڑا ہی ہے نا؟ پہلا دیہاڑا ہے۔ تے کیہڑا لے کم شروع کرسو؟ بس ہن شروع کرنے پے آں، شروع ہی ہے۔ یہ جڑی جگہ خالی کیتی نے پار، اتھے سامنے کیا لاسو؟ اے بنک شنک لاساں برادر جی، او گڈی کون نہ جائے۔ گڈی چاہنے تھے بوتلاں شوتلاں لاساں ہوندی پھر۔ یہ ڈرنک شنک لانے یار جی سب۔ تساں سسٹم کافی چینج کری اوڑیا۔ جی، جی، بالکل۔ پر نال ایک بندہ رکھو، بندے تو بغیر گزارا نہیں۔ اللہ نے کوشش کرنا ہے، بالکل۔ کیا آخنے ہو؟ جی، جی، بالکل۔ اگے ہن تساں کی دسنے آں۔ اے تکی سکنے ہو۔ اور اس تو اگے اے چیزاں ہی ہوں۔ برادر جی، اینڈ پر عوام تکنے لیے کوئی پیغام دینا چاہنے ہو؟ بس اساں یہ پیغام دینے کہ وقار پردیسی نے چینل جڑا نی تساں سبسکرائب کرو، تکنے ویلے کی تھوڑی شیئر کرو اگے کہ مزید ہور جڑے نویں بندے انہاں کی پتہ لگا کہ مطلب ہر نیوز تکنے طریقے لوڑے پتہ لگا۔ ٹھیک ہے، یہ سارا پیغام ہے۔ ٹھیک ہے جی، شکریہ تساں نا۔ ٹھیک ہے جی، اللہ سوہنے نے حوالے۔ تے ہن اے تاں اگے دسنے آں، اے کمرہ آ، اس کمرے جڑے بندیاں نے بے شہید اتھے کھائی سکنے، انہاں رنگ روغن وی کرائی اوڑیا۔